وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: بل أعوذ بالله من الشيطان الرجيم: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر، وأولئك هم المفلحون. وقال النبي صلى الله عليه وسلم: لن يهدي الله بك رجلا واحدا خير لك منه امر نعم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على وشفاء صدورنا وجلاء أحزاننا وزهاد همومنا، وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام، وأذل الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اكفنا بحلالك عن حرامك، وأغننا بفضلك عمن سواك. اللهم أصلح شباب المسلمين، رب ارحمهما
مع ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب اب زس دنیا سمبر یس ڈوٹ چھ تی کچھ اب زس دنیا سمبر یس ڈوٹ چھ تی کچھ مشکور شر بس برنیست مشکور شر بس برنیست مگر اس کر گنگل تو سوئی کر کرام تل چست پٹ چھ نچا ونت مال ونت کت پچان چل چست پٹ چھ نچا ونت مال ونت کت پچان عذاب قبر س کون کھوچان عذاب قبر سن کھوچان ونت مال ان کت اوسان یہ وق سوت تلون خرد وندس کرے سوت تلون خرد وندس کرشت تمتا پہلوانو ہاؤ پن مردی دم دم برسا اسم اللہ سری تعریف سری حمد و ثنا سری بزرگی برتری اللہ تعالی سند ذات وحدت حق بے شمہ درود و عظمت درود و رحمت درود و برکات کائنات کے سرہبر کامل سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ ومن تبعہم بإحسان الى یوم الدین من لم یشکر الناس لم یشکر اللہ جس نے لکن اول بین شکر گزار سو ہکنا اللہ تعالی سن شکر تے بجا آئینت بن نسبت بکس آغاز سندر کرب گڑ طالب علم آسنی کی حیثیت بن نلبائی کرامن شکر آدا یہ میتنا دس لبائی کرت بن حاضری ممکن بنو تو یہ مجلس سنگ زینت بنے اللہ تعالیٰ کرم اس سال یمن ہز خدمت پن دربار قبول یم لحظات و لمحات بنوین علماء کرامن اس سارنی ہند خاطر توش آخرت آمین مجلس ہند انعقاد ات پت کن کیا مقصد چکار فرما مختلف مقامات پہ مختلف اوقات اندر یمن اجتماعات ہند سنز کرنے ات پت کن کیا مقصد جمعیت اہل الحدیث جموں کشمیر کار فرما یا انتظامیہ کیا پوشان اس کرو رفتہ رفتہ یمن اجلاس ہند انعقاد یمن مقاصد اندر یت مجلس سابستہ تمہ کی
مقاصد کر بہ یمن لحظاتن اندر لمحاتن اندر بیان کرنچ کوشش. اگر اللہ تعالیٰ ہن حق ونک تو حق بوزنک دیت توفیق پت منگو ربس اللہ تعالیٰ دین اس دشمنی عمل پارا سپدن توفیق. آمین. دراصل سوری بشر آسنے کی حیثیت مختلف لحظات لمحاتن اندر کوتہین تو کمزورین ہند شکار سپدان انسان پن اصل مشرب گسان اور انسان کھوگر تنان انسان بعد اوقات اندر نافرمانی ترزد کار نافرمانی ہند مرتکب سپدا. مگر امس انسان اللہ تعالیٰ مہربان امس بندس اللہ تعالیٰ سٹھا زیادہ مہربان اللہ تعالیٰ ہن امس انسان زندگی اندر تم مواقع تمن مواقع اندر یہ پن شرکت لازمی بنائت یمو پنو کوتہیو تو کمزوریو نش نجات حاصل کر. انسانس گناہ سرزد سپدان انسانس کمزوری سرزد سپدان انسان مختلف معاملات اندر اللہ تعالیٰ سند نافرمانی ہند مرتکب سپدان. مگر اس کور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ نسی آدم فنسی ذریته آدم علیہ الصلوۃ والسلام یسون جد امجد امس نش مشرب سپد تہہ تہ ہیکہ مشرب سپد تہہ تہ ہیکہ بول چوک سرزد سپد مگر اب علاج رب العالمین کور پنس بندس پنس کلام مبین اندر آلو یل سورہ نساء کھولن عزیز شفیق گبر ماج کوڑ یل قرآن مجید کن اخت تو ژدہن سورہ مبارکن اندر سورہ دسوچ تلاوت کر اچھے اس اخ آیت کریمہ لا ات آیت کریمہ سندر چرب اسین گناہگارن تو کمزورن یہ خوشخبری بودناون یہ بشارت بودناون تو یہ ہے کہ مختلف معاملات اندر کمزوری ہن شکار سپد تو یہ ہے کہ کمزوری گیراو کر تو یہ ہے کہ یش کام تو تو یہ ہے کہ برائی گیراو کر مگر بسو تو آلو کرن وول چھ ذات ذل جلال حضرت اللہ آلو کیا شیون کرنا وَمَنْ يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يجد اللہ غفور الرحیم بیم تی تہ اندر یش کام کر بیم تی تہ اندر پنس نفسس پہ کور ظلم میانو بندو یش کام تہ ہیک تہ نس سپدت ظلم تہ ہیک تہ پنس پانس ست سپدت مگر یمس تی برائی گئی سرزد یمس تی گناہ گو سرزد یمس تی ناکار کام گئی سرزد یم تی ظلم کور پنس نفسس سیت اگر ربن دتس توفیق یہ بنو معافی طلب کرن وول رب العالمین سن دربار امس کے بشارت رب چھس فرماون ومن یعمل سوءا او یظلم نفسہ یا کرم پنس نفس سے ظلم مگر سم استغفر اللہ ام بل بنیو معافی منگن وول در دربار حضرت اللہ معافی منگن اللہ تعالیٰ نش کر اعتراف تقسیم اللہ تعالیٰ نش کر پن کمزوری ہند اعتراف پن نوتونی ہند اعتراف رب کیا چھس فرما یجد اللہ غفور الرحیم ای میانی بند زلبہن پن پروردگار مغفرت کرن وول تو رحم کرن وول کچھنا عزیت جماعت اس مہربان خرخنا سانن کبیر گناہن مغفرت خرخنا سانن صغیر گناہن مغفرت خرخنا سارنی پنیس مغفرت سندر جائے پنیس رحم کرم سندر جائے. آمین یا رب العالمین. اوی ون سادی رحمت اللہ تمن آلو چی کرن وی پن حضرت رحمان جل جلالہ جل کمس کرن آلو پنیس بند تمن جز بازا بازا
چہستی بازا واپس سے ہے دوریو مچک میں نش واپس سے ہے بازا بازا ہران چہستی بازا گر کافرو غبرو بت پرستی بازا گھر کا پھرو لبرو بت پرستی بازا ونیک تام ثر رودمت ملحد رودمت سنم پرست رودمت یا بت پرست رودمت مگر امہ باوجود پنس رحمتس کن نعت دون پنس مغفرتس کن نعت دون حضرت رحمان پروردگار میں خود کم زیادہ خود گمت غلط مگر سدی ون درگہ درگہ نا امیدی میں قرآن سنت کور مطالعہ مے لوگ تم مزینی چور چش رب کرنا لو مے چھ رب کرنا لو دبن ای درگہ ما درگہ نا امید نیس مین دربار زانی زی مے دکار یم دربار چھن کان گسن نا امید میانی رحمت نش گزن نا امید میانی مغفرت نش گزن نا امید این درگہ ما درگہ نا امید نیست صد بار اگر توبہ شکستی بازا اگر حد لٹ چھک ظلمت میانی دربار اگر از دی ایک وفادار بنی از دی گری پنیس مغفرت سندر جائے ذات ذوالجلال حضرت اللہ یہ مغفرت کر چھو ایکس بندس ملن یہ رحمت کر چھو ایکس بندس ملن یہ مقصد چھو اجتماع منعقد کرنس اندر کیازی شش بوزنائی صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر مینی لیوڑ گے سکول مسلم کتاب الذکر والدعا والتوبت والاستغفار اتندر چکر مت بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی مجلس شاس چاہے عصر پٹھ آس ظہر پٹھ آس صبح آس شام آس یم تے سات یم مجلس ہند اس انعقاد چکار اللہ تعالی کیا شیت مجلس بشارت کو مت بوزنا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا خوش خبری چندس مس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو ان للہ ملائکۃ سیاحین فی الارض اے میانی امتیو رب العالمین چ ملائکۃ المقربین اک جماعت ہم سیاح بنت فضولا عن کتاب الناس یہ تم علاو ملائکۃ المقربین ہن جماعت ام چون تو میون نام اعمال لکھن وول امن اس ون کرامن کاتبین امن متعلق قرآن مجید ان کر بیان کرامن کاتبین یعلمون ما تفعلون کتاب چھ درج گسن چون میون لمحہ چھوڑا کم گسن یم تے سات اس اللہ تعالی سندس دربار اس کو رجوع کرو الاولین و آخرین ان پنس دربار اس اندر کھڑا کر جمع کر پروردگار اتے ترائی نام اعمال برکن پروردگار اتے ترائی نام اعمال برکن پروردگار مگر قران مجید چھ کرن بیان نام اعمال آسو تائی قسم اکس نام اعمال اس متعلق کو سورہ کہف اس مز ربن بیا فرمون و ابو دی الکتاب فتر المجرمین مشفقین مما فی یر نام اعمال دن مجرمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین دین مجرمان نام اعمال نشنا جا نا فرمانی ہی نام اعمال نشنا جا اولین و آخرین آسن جابا علامہ اقبال سوس ایم لمح غم علامہ اقبال سوس ایم قیامت کی دوہک غم اور سوس ربس کرن بار بار زار بار
چیشی پتہ کیا اسس کرن زارا پر لمن اسس پروردگار ژ شدوا دو کرمت یم امت کن ستن ساسن مسلمانن گتن ساسن ستن ساسن مسلمانن اللہ تعالی کریم استتی من ستن ساسن اندر شامل آمین یا رب العالمین فرمو یم امت ست ساس امت آسن تم یمن بلا حساب و کتاب جنت اس کر داخل پروردگار ہنکن اوصاف تے بیان جناب محمد رسول اللہ گبر مین عزیز مین شفیق مین نوگامی مسلمان نائک باگی مسلمان تشو آز بوزمت بپاو یادو یوت ببن کان نو کات یا سنتو بوزمت آس البت بابو یادو یوت فرمو خیمن ستن ساسن یم اوصاف چھ تیم چھ مسلم اسندر تے کتاب الگیمان اسندر بخاری اسندر تے ابن ماجہ اسندر تے باقی کتاب اندر تے تیم اس آسن تیم یم ن جاڑ پھوکس پہ آسن فخت وزس پہ آسن بروس کر یم نا داغ سک علاج آسن کر یم نا بدشگونی من ول آسن بموار یم دکن بموار شاز آز کرو نا سات نام یم نا تریم تو تروہ یم آسن زانن کی یم نا ون آسن سبن درائی برور میں بروک کی یم نا ون آسن آزو جانور سبوی بول بول خبر کیا چھو دوہس وچھن یم آسن نا بدشگونی من ول تم کیا آسن وعلا ربهم یتوکلون یم آسن تکیت بروس کرن اللہ تعالیٰ سن ذات اقدس پہ تم آسن بدشگونی ہند کردار تھاون یہ حدیث مبارک کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک صحابی اس کو شوق دبن بد کو سس یمن ستن ساسن اندر اسن یا رسول اللہ مگر اے ون گبر عزیز تھو جو کاتیات اے ون تل کلم لے حکم آزادی دشمنی عالم بنم شادی اے ون میں یہ کلمات یہ کلمات چھن شرعی طور صحیح ام چھو پتہ ام کیا ہوا فدعو اللہ ایمان محبوب صلی اللہ علیہ وسلم اے رسول صلی اللہ علیہ وسلم منگیو نا دعا رب کائنات سندر بہر منگیو نا مینی سکس من دعا میں بس یہ من ستن ساسن من شامل کروں پروردگار فرمو سے دعا سکولی قبول پروردگار تمام جمع پروردگار سکر خیمن ستن ساسن من شامل پروردگار استعمال روز تبو سے لہی رحمت دریائی آمد دوشن طرف چھ جائے اگر مسلمان برم برم پاکن یہ کھڑا چھ تم تہہ گئے مقام دین گئے سے رب کہے وہ جنت اسندر وسیو عریض مقام آتا برم برم خسن مسلمان یہ کھڑا چھ یہ منتی میں لے جائے رب کہے وہ پنیس رحم قرم اسندر جائے آمین یا رب العالمین الہی رحمت دریائی آمد عزائق قطرے دعا دبن چھو سوچ رحمت تو خزان تھاوے اگر جماعت اس پیٹھ تے اخ قدر نازل کرے استگا سو بالا استگا سو کامیاب کامران امین یا رب العالمین تم صحابی اس سناو او قاشا بن محسن رضی اللہ تعالی یا محسن یا محسن او قاشا بن محسن رضی اللہ تعالی ابو قد گیا با صحابی خدا تو میں خاطر ذکر دو دعا بل خصوص من ستن ساسن اندر گسن شامل فرمو سبق کا اوکاشا اے میانی یار سبقت نی اوکاشا ام کر بڑ نتی تما بیان ام سن تمام جمع ذات ذل جلال حضرت اللہ علامہ اقبال اس سکھا فکر من ونو سن میدانی محشر اس من چھو میتی گسن اولی آخری من پرکن کھڑا تی من اندر چھو میتی گسن جمع مگر بسی کرن دارا پار اگر نبی من ستن ساسن من آس مگر دل تویزی اخ احسان اخ منت علامہ اقبال اس بسی دعا کرن چانے دروا دعا چھو پتہ کیا مو نگر حسابا رات بینی حسابم رات بینی نا گزیر
ٹین عرش والے اگر نہ مے حساب دن بغیر چھ چارے مے لاگت سے حساب اگر مے کرزی اخ احسان از نگاہیں مصطفیٰ بن حبیب از نگاہیں مصطفیٰ بن حبیب میون مجرمان نام اعمال کس نے وچھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا زین مجرم اس نام اعمال یہ دن قرآنی مجید چکر بیا مشفقین مما فی یہ حض خوزی پنن مجرمان نام اعمال آتس مزرکت یا رسول اللہ مجرمان نام اعمال آتس مزرکت خوزی مجرم مجرمان نام اعمال رٹ چل کیا ون ہائے کس کتاب نہ میون لکٹ کان عمل کھٹت نچ مین بڑ کا عمل لکٹ عمل تیت نام عمل سندر درج بڑ عمل تیت نام عمل سندر درج ووجدو ما عملو حاضر ایمی آنی بند یس عمل کرمت آیت سانی برکن ذات زلجلال حضرت اللہ رب رنوانا یزلیم ربکا حدا برب چسن کونسی پنیز بند سے ظلم کرنو حضرت اللہ مگر اکس بندس بشارت اس مومن اس مول تمس بشارت مومنس بشارت اللہ تعالیٰ لیکن اس تمن ایماندار امس ایماندار ام بر کن پرور دلان پہ ترائس پن صادر پہ تو دپس وچ پن نام اعمال یہ تو کورمت اہن یہ تو کورمت اہن یہ عمل سے کرم اہن امس لگ تھار دب اگر یہ نون درا اگر یہ نون اگر میون نام اعمال دس کلو اگر مین اعمال اپنائی کرنا اگر میان عمل آئی وز کرنا بگس یتنس پشیمان کمزور اگر یت میں جسم تہ کام ہوئی تو سب مول سکے ریاض پتر چاشے یہ خوبی بہ کواز باقی ہو یہ وہ اولین و آخرین اس یہ خلیل الرحمن علیہ نبی علیہ الصلوۃ والسلام یہ موسی علیہ الصلوۃ والسلام یہ عیسی علیہ الصلوۃ والسلام یہ نوح علیہ الصلوۃ والسلام یہ آدم علیہ الصلوۃ والسلام یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ اکبر یہ کت منظر آسے یہ کت منظر آسے یم سات حیلیک پائکر برخ کنی آسے یم سات عثمان زنور برخ کنی آسے رضی اللہ تعالی عنہ یم اس نش حیاء بس کرن محمد رسول اللہ اللہ اکبر امس حیاء دار عثمان اس نش اگر میون مجرمان نام عمل یہ ہاؤن اس حق وقت بدت اللہ اکبر اللہ اکبر امس مومن اس مینے پروردگار بزر اشت کرمت آنس پروردگار اہنس کورمت اہنس گمت شم یہ عمل سرزت گمت شم یہ فعل سرزت یہ امس اعتراف سپد پن اعمال رب دس بس سو پروردگار مے تھوم دنیا مز تدر پوشی یہ تھی پرد پوشی پروردگار یہ تھی پرد پوشی ذات ذو جلال حضرت اللہ جل جلاله جل شانہ ملائکۃ المقربین خلف جمال فضلا عن قتال الناس تیو ملائکۃ المقربین علا یم نام اعمال چرکم کران ان بغیر چھ دان خلف جماعت اخ یم سیح بنت چروی زمین اس پہ یم چارن چاسن ذکری ہز مجلس یم چارن چاسن درس تدریس چ مجلس یلیمن مجلسن ون انعقاد چ کرنی تم چھ ایک ساتھ حالو کرن تمن چھ اس گئی پنس مقصد اندر کامیاب یم مجلس ہند تلاش سب مجلس میج اس حلما الى بغيتكم حلما الى بغيتكم ام چھ ایک ساتھ حالو کر ولو ولو اس گئی پنس مقصد اندر کامیاب ام چھ مجلس کرن گیراو مجلس کرن گیراو
کوٚر یِمو مجلس گیراو گیراوٕے اوت نہٕ کیٚنٛہہ اَمہِ پَتہٕ چھِ یہِ قطار بَنان برابر آسمانَس تَل ییٚلہِ مجلس گژھن برخاس اگر اللہ تعالیٰ ہن زِندٕ تھٲے عِشا پَرو عِشا وِز گژھِ مجلس برخاس ییٚلہِ یِم پیشہِ پَروَردِگار چھِ واتان اللہ تعالیٰ چھُ زانان یہِ مجلس کیازِ ٲس بُلاوان یَتھ مجلِس پٔتۍ کِنۍ کُس مقصد اوس کار فرما یہِ اوسا نایت باغ کٮ۪ن مُسلمانن آز ہاوُن کہِ أسۍ تہِ چھِ اجتِما کران یہِ اوسا نوگام کٮ۪ن مُسلمانن ہاوُن أسۍ تہِ چھِ اجتِما کران یہِ اوسا جمیت اہل حدیثس ہاوُن أسۍ تہِ چھِ اجتِما کران کِنہٕ یَتھ مجلِس منٛز اوس مقصد یِنہٕ والٮ۪ن اَسہِ گوٚژھ پروردِگار اَتھ میدانہِ میشرس اندر جہنم کہِ نارٕ نِش دیُن نجات اَسہِ گوٚژھ اللہ تعالیٰ جنت الفردوسس اندر دیُن جاے فرشتہٕ چھِ اللہ تعالیٰ سٕنٛدِس دربارس اندر عرض داشت اے عرشہِ والہِ یِم یِم پاٹِسِپینٹ ٲسۍ یِم یِم شُرکا ٲسۍ یِم یِم دوٗر دراز علاقو پٮ۪ٹھ یِنہٕ وٲلۍ ٲسۍ یِمن اوس نہٕ بظٲہِر کٕہٕنۍ دُنیٲیی مقصد کار فرما یِمو تھوٚو اَڑیو ظہرسٕے پَنُن دُکان بنٛد اَڑیو عصرس پَنُن دُکان بنٛد أڑۍ ٲسۍ پَنٕنۍ کٲم گٔمٕژ مؤخر کران أڑۍ ٲسۍ پَنٕنۍ مصروٗفیات گٔمٕتۍ صرفہِ نظر کران اَڑیو اوس ہاف ڈے لیٖو تھوٚمُت اَڑیو اوس بیٚیہِ کانٛہہ پَنُن مشغوٗلیات مؤخر کٔرِتھ یَتھ مجلِس اندر شِرکت کٔرمٕژ صرف اوس یِمن مقصد یِم ٲسۍ جنتٕکۍ طلب گار یِم ٲسۍ جہنم نِش پناہ ژھارن وٲلۍ رۄب چھُ فرمان ییٚلہِ تُہۍ یہِ چھُو وَنان تیٚلہِ روٗزِو تُہۍ گواہ ملائکۃ المقربینن چھُ گواہ تھاوان پروردگار انی اشهدکم انی قد غفرت لهم یِم اتھ مجلس اندر ٲسۍ مُختٔلِف اطرافو اکنافو پٮ۪ٹھ آمٕتۍ یِمن مُتعلق روٗزِو تُہۍ گواہ یِمن تمامن کوٚر از مغفرت ذاتِ ذوال جلال حضرت اللہ بظٲہِر چھُ باسان یہِ عام حدیث مُبارک بظٲہِر چھُ باسان یہِ لۄکُٹ انعام مےٚ چھُ مغفرتٕچ بشارت بوزناوان محمد رسول اللہ سُنٛد یہِ تَرِ تۄہہِ ییٚمہِ حدیث مُبارکہٕ تل فِکرِ ییٚلہِ تُہۍ ابن ماجہ ابواب الدعوات کھوٗلِو حضرت عبداللہ ابن عمر سٲری پٔرِو رضی اللہ عنہ عبداللہ ابن رضی اللہ عنہما ترجمان سنہ ییٚمِس اسلٲمی تاریخن چھُ لگان دیُتمُت ترجمان سنہ یِہوے دَپان دَپان مجلِس ٲس مجلِس اندر ٲسۍ واریاہ صحابہ رضوان اللہ تعالیٰ علیہم بہٕ تہِ اوسُس مجلِس اندر ٲسۍ نُمایندٕ حیثیت تھاوان محمد رسول اللہ مجلِس اندر ٲسۍ پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم بہٕ اوسُس کیٖنلی اوبزرو کران اتھ مجلِس اندر کیاہ ہایہِ پنُن کِردار مُبارک جِنابِ محمد رسول اللہ یِم ٲسۍ صحابہٕ صٲب تِم یِم وٕچھان ٲسۍ پیغمبر صلی اللہ علیہ وسلم کِتھ پٲٹھۍ چھِ پَنُن قدمہِ مُبارک تُلان پیغمبر صلی اللہ علیہ وسلم چھِ کِتھ پٲٹھۍ پَنٕنۍ قمیٖضِ مُبارک لاگان پیغمبر صلی اللہ علیہ وسلم کِتھ پٲٹھۍ چھِ پَنٕنۍ قۄربانی مُبارک لاگان پیغمبر کریٖم صلی اللہ علیہ وسلم چھِ کِتھ پٲٹھۍ پَنُن سَرِ مُبارک تھاوان مویہِ مُبارک تھاوان یِم ٲسۍ تِتھٕے پٲٹھۍ پَنُن سٹایل تھاوان یِم ٲسۍ نہٕ چٲنۍ تہٕ میٲنۍ پٲٹھۍ یوٗرپٕچ تکلیٖف کران سٲنِس جوانَس ووٚن یوٗرپَن نال ویسٹٲرٕن کَلچَرَن نال سٲنِس جوانَس ووٚن غٲرَن ہٕنٛدۍ طٔریٖقَن نال أمۍ سُنٛد لایف سٹایل بدلیو أمۍ سٕنٛز سِولایزیشن بدلے أمۍ سُنٛد کَلچَر بدلیو أمۍ سٕنٛدۍ معاملات بدلے أمۍ سُنٛد مطمے نظر بدلیو أمۍ سُنٛد زندگی ہِنٛدۍ عاداتُک اتوار بدلے مگر مُسلمانَس چھِ پَنٕنۍ اکھ آیڈینٹِٹی مُسلمانَس چھِ پَنٕنۍ اکھ شِناخت مُسلمانَس چھِ پَنٕنۍ اکھ پہچان ژےٚ ٹوٗبۍ دِتھ ؤنۍ تَنہِ یہِ چھُ بُزرٕگ ژےٚ گوٚو گۄڈو ہیوٚر یَزار تھٲیِتھ ؤنۍ تَنہِ یہِ چھُ لۄکٹُے بُڑیومُت آپ کو اِن چیٖزُک کہِ کوٚی پَرواہ نہیں کَرنہِ چاہیے کیونکہِ یہِ چیٖز آپ کو وراثت مےٚ مِلی ہے یِم چیٖز چھِ ژےٚ وراثتَس منٛز دِژمٕژ جِنابِ محمد رسول اللہ مول تہِ چھُ اَتھ بید اوقاتَن اَندَر وَنان پَنٕنِس نیٚچِس لۄکٹِس یُس ٹُویلتھَس پَران آسہِ یُس فٔسٹ ایرَس پَران آسہِ سیکَنٛڈ ایرَس پَران آسہِ اگر سُہ ریش تھایہِ ژٕ کیٛاہ سا لۄکٹُے بُڑیومُت ژٕ کیٛاہ سا لۄکٹُے بُڑیومُت یۄس کوٗر لۄکٹہِ پٮ۪ٹھٕے پَردٕ کَران تٔمِس چھِ بید اوقاتَن اَندَر پَنُن رِشتہٕ تہِ ٹیٖز کَران کیٛاہ سا پِرٕ باے شَک بَنیمٕژ اَتھ چھِ وَنان اِنٹلیکچُوَل وار یہِ تَرِ نہٕ عام اِنسانَس فِکرِ تَرِ نہٕ عام اِنسانَس فِکرِ کینٛہہ ییٚلہِ برونٛہہ ٲسۍ برونٛہہ نِکاح کَران تَتہِ اوس وٕچھنہٕ یِوان سادٕگی تَتہِ اوس وٕچھنہٕ یِوان شرافت تَتہِ اوس وٕچھنہٕ یِوان خیر تَتہِ اوس وٕچھنہٕ یِوان اِسلام تَتہِ اوس وٕچھنہٕ یِوان اِسلام پَتہٕ ٲسۍ یِم زِٹھۍ یِوان اورٕ واپَس یہِ آسہِ یِمن زِٹھٮ۪ن پَتہ یِم زَن زِٹھۍ چھِ
ییٚلہِ پۄپھو ٲس سوزان پِتٕر ٲسۍ سوزان ماسوٗ ٲسۍ سوزان مام ٲسۍ سوزان بیم ٲسۍ سوزان وٕچھنہٕ خٲطرٕ، سُہ ییٚلہِ اورٕ اوس یِوان پَتہٕ ٲسۍ تٔمِس دَپان وَن سا ہے ماما وَن سا ہے چچا جان کوٗر کِس چھِ، یہِ اوس دِوان گوٲہی، دَپان اوس کوٗر چھِ کَتھِ سۭتۍ گٔلِتھ گژھان، کوٗر چھِ شرمدار، کوٗر چھِ شرمدار. مگر ٹایم ییٚلہِ گُزریو، جنریشن گیپ پیٚیہِ گٔے، آز ییٚلہِ مام چھُ یِوان، آز ییٚلہِ پِتُر چھُ یِوان، ماما جان کوٗر کِس، دَپان کوترٕ سٕنٛدۍ پٲٹھۍ چھُ بولان، دَپان کوترٕ سٕنٛدۍ پٲٹھۍ چھِ بولان. ییٚلہِ برونٛٹھ ٲسۍ وَنان دَپان ٲسۍ لٔڑکہٕ کیُتھ چھُ، دَپان اوس کَتھِ سۭتۍ چھِ گٔلِتھ گژھان، آز ییٚلہِ وَنان چھِس لٔڑکہٕ کیُتھ چھُ، دَپان انٛگریز چھُ، کیُتھ چھُ انٛگریز. اللہ یہِ چھُ اِنٹلیکچُوَل آرٹ. صحاب صبر اوس پَنٕنہِ مویُک سٹایل تہِ آسان تِتھٕے پٲٹھۍ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم یِتھ پٲٹھۍ ٲسۍ پَنُن موے مبارک پیش کران، پَنُن ریشے مبارک پیش کران، پَنُن تہبنٛدِ مبارک پیش کران، پَنُن وۄتھُن تہٕ بِہُن پیش کران، تِم ٲسۍ نہٕ کُنہِ تہِ اداہس اندر پتھ روزان جِنابِ نبی برحق صلی اللہ علیہ وسلم. نتیٖجہٕ اوس تِم ٲسۍ دُنیاہَس اندر تہِ سُرخرو، تِہنٛزِ سُرخروٲنی ہُنٛد وعدٕ چھُ آخرتس اندر تہِ. اسہِ ییٚلہِ پَنُن وراثت مٔشرٲو، أسۍ بَنے غٲرن ہٕنٛز تقلید کَرن وٲلۍ، أسۍ بَنے غٲرن پتہٕ پتہٕ پکن وٲلۍ، نٔتیٖجہٕ درٛاو اَسہِ گوٚو دُنیا تہِ تنٛگ اور سون آخرت کیاہ آسہِ؟ رۄبَس منٛگو نجات آخرت کہِ عذاب نِش، آخرت کیاہ دُنیا گوٚو اَسہِ تنٛگ، اسی لیے ہم پِٹ رہے ہے، اسی لیے ہماری حالت حالت زار بنی ہوئی ہے، اسی لیے نہ ملک شام میں سکون ہے، نہ مصر میں سکون ہے، نہ یمن میں کوئی مسلمان کا وزن نظر آ رہا ہے، اور ملک کشمیر کی حالت آپ کے نظروں کے سامنے ہے کہ ہر روز دو دو تین کا ہمیں جنازہ پڑھنا پڑتا ہے، اسہِ دون دون ترین ترین پرٛیتھ دۄہ پیوان جنازہ. قصور کیا ہے؟ ہم کشمیری ہے، ہم مسلمان ہے، اس لیے ہم پٹ رہے ہیں. لیکن اگر اپنے حالات کو آپ لوگ بدلنے کی سعی جاری ساری رکھے ہوئے ہیں تو ہمیں بدلنا ہوگا، تو ہمیں اپنے عادات و ادوار بدلنے ہوں گے، ہمیں اپنا کلچر اور اپنا زندگی کا سٹائل بدلنا ہوگا. جب تک ہم نہ بدلیں گے تب تک حالات بدلنے کا نام نہیں لیں گے. اسی لیے ہم لوگ روز بروز اپنا مقام، روز بروز اپنا مقام کھویا جا رہا ہے. اگر اسہِ واپس یِنُک ماگ آسہِ میلان تیٚلہِ ہیٚکن سٲنۍ حالات تہِ تبدیٖل. عبداللہ ابن عمر چھُ گنٛزراوان مجلِسٕے چھِ کیاہ کرِ یتھ مجلِس اندر محمد رسول اللہ، یِموٕے واتنو پتہٕ اسہِ تام، یِموٕے واتنو پتہٕ اسہِ تام، یِمے ٲسۍ وَنان ییٚمہِ ساتہٕ تقبیٖرِ تحریٖما اوس کران محمد رسول اللہ، پتہٕ ٲسۍ تِم پنٕنۍ دستہِ مبارک پننہِ سیٖنے مبارک منٛز، پتہٕ چھُ ابوٗ ہُریرہس آمُت صبر گوٚمُت لبریز. اللہ اکبر، اللہ اکبر. ابوٗ ہُریرہ چھُ عرض کوٚرمُت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ییٚلہِ تُہۍ پنٕنۍ دستہِ مبارک چھُو تقبیٖرِ تحریٖما پتہٕ گنٛڈان، امہِ پتہٕ چھُو تُہۍ خاموش روزان کینٛژس ٹایمس، تِمن ریشے مبارک اتھو حرکتہِ مبارک گژھان، ریشے مبارکس اوس پرنہٕ سۭتۍ حرکتہِ مبارک گژھان، تِلاوت تہٕ قِرت چھُ مُجرا یِوان، ذِکِر چھُ مُجرا یِوان، وُٹھ گژھان ڈِلٕے، أڑۍ چھِ نٮ۪مازِ اندر اتھٕ گنٛڈن پتہٕ چھِ تھاوان دۄشوٕے وُٹھ بنٛد، پتہٕ چھِ أنٛدری پران، یہِ چھُنہٕ علماہن نزدیٖک قِرت، یہِ چھُنہٕ پرُن صحیح کینٛہہ. ییٚلہِ اللہ اکبر کرو امہِ پتہٕ اتھٕ زٕ گنٛڈو، امہِ پتہٕ گژھِ وُٹھن گژھِ بدل تہٕ طور حرکت کرٕنۍ. اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب الى الاخر. اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. انسان ان كلمات پڑھو تن ساتھ گس وٹھن کیا کرے حرکت کرے، اور اس توین تشو علماء کرام نزدیک مقروحات نماز، مقروحات نماز مسلمان گس کنسنٹریشن روز، مسلمان سن چشم گژھن روزن سجدہ گاہس کتھ کن، مگر أچھ زٕ گژھن یَلَے تھاونہِ. أڑۍ جوان چھِ وَنان اَسہِ حظ چھُ خوشوٗ خضوٗع روزان، ییٚمہِ ساتہٕ أسۍ أچھ چھِ تھاوان ڈُیِتھ، مگر اَسہِ پَزِ نہٕ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سٕنٛدِس اِتباعس اندر پَنُن ذہنی اِختِرا پیش کَرُن. پیغمبر صلی اللہ علیہ وسلم آو چھُ فرمومُت تُہۍ گٔژھِو گُلۍ زٕ گنٛڈنہٕ پتہٕ أچھ زٕ یَلہٕ تھاونہِ، بیٚیہِ گٔژھِو وُٹھن تُہۍ حرکت کَرٕنۍ، یی مُجرا تُہُنٛد پَرُن. یِہوے طٔریٖقہٕ ہوو جِنابِ محمد رسول اللہ. ابوٗ ہُریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھُ عرض کران تقبیٖرِ تحریٖما پتہٕ چھُو تُہۍ پنٕنۍ دستہِ مبارک گنٛڈان،
کووڈس اتس پہ پن دن دست مبارک تھوان ام پہ تھی وقف کران ات وقف دوران کیا حض تھی پڑھ اللہ یہ پھر ور اگر یہ بوز پہ کہ شیخ ترہ کت ظاہر شیخ ترہ کت باطن تم سن اسلام چھا قابل اگر ام پہ تین اڑہن سین بسین تم سن اسلام چھا قابل ابو حریرہ تھونے یہاں تہ پوشید ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر ام سات تو تکبیر تحریمہ چھو کر ام پت چھو پنن دست مبارک گن ام پت چھو کیم فرسٹ ٹائم اس تو وقف کر ات وقف دوران کیا حل چھو پنن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشو مسلم سند کتاب صلوات المسافرین سند عرض آو کرن ات دوران کیا حل چھو تو پر اور مخاط دوران چھو اس پر اللہم باعت بینی و بین الخطایا کما باعت بین المشرق والمغرب الى الاخر کن ساتھ اس یہ پڑھن کن ساتھ امام مسلم نے ونمت راوی کرن بیان غالبا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ایک شخص سوت سیر گم یعنی نماز اس لجمت رسول اللہ یہ آو امی شو شخص یہ شو آمد امی باسو نماز میں گسن اک رکھات گسن زرکات گسن شو تیز تیز آمد حالانکہ اس ہشنا ایک عدب اس سر برشا نگر تمہ اس پہ ہچن ماد کر بےدا اس ہچن ادب فرموک اگر نماز ثیر تک نارملی ات پہ پکان تھی پہ گھر پکن دور گھن تلن کی نماز ہندن آداب منفی یہ مسجد مز ان کن آداب منفی تہد گھن دور تلن تہد گھن دور تلن کی بلکہ گھر نارملی ات پہ تھی پکان عزور قبول کران ذات عزور جلال حضرت اللہ اللہ شانہ اس صحابی اس آم امس شاہ کھسان یعنی کہ امس پن ہٹ پہ پن اس کن آواز نیر یا اللہ اکبر اور کن سات اس گھن یل اس مسجد مز آخر کات یا زرکات چھوٹن اندیش گھن اس تیز تیز یہ اس کرن اللہ اکبر زور ام پہ اسان پڑھ سنا ام صحابین تہ کور یہ اسٹائل پیش یہ طریقہ پیش اللہ اکبر ام پہ گنن پن دست مبارک مگر زورے پہ پڑھ اللہ اکبر کبیرا الحمد للہ کثیرا و سبحان اللہ بکرۃ و اصیلا اس روایت اندر یہ الفاظ بیس روایت اندر یہ الفاظ اللہ اکبر کبیرا الحمد للہ کثیرا و سبحان اللہ بکرۃ و اصیلا یعنی الفاظ کری پیش پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم یہ نماز کر اقتدا فرمو نماز انوانو من کم پڑ نماز دی شروع اندر یہ الفاظ شخصا گو کھڑا صحابی گو کھڑا مسلمان گو کھڑا رضی اللہ تعالیٰ عنہ دبر میں پڑیم کلمات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو جن کلمات آئی تیتا پسن ربی کائنات چانی خطر آیا آسمان ایک درواز کھول چانی خطر کھول آسمان ایک درواز علماء کرام و کرشارا محدثین کرام و کرشارا آسمان ایک درواز کھول نشو مورا چکری برکت نادل ذات ذل جلال حضرت اللہ بیاکو ہچنک ماد بیدار یل اس تکبیر تحریمہ کرو کن سات ہکو اس پڑھ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیر کن سات یل اس تکبیر تحریمہ کرو گل زگانو کن سات پڑھو اللہم باعت بینی و بین خطایا کما باعت بین المشرق والمغرب یل اس تکبیر تحریمہ کرو گل زگانو کن سات ہکو پڑھ اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا و سبحان اللہ بکرۃ و اصیلا کن ساتھ ان تکبیر تحریمہ پت گل زنگڑ اسے گپڑت وجہت وجیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک له وبذلک امرت وانا اول المسلمین دعائی ابتداس میں چیئے تھا ذکر آگا اس وش نارد ستن و خطن و جن آق دعائی ابتدو بنسک سبو سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک باقی نسک گئی نیا باقی نسک گئی نیا اجتماع چاہے بے کھر
اجتماع چھ امہ خاطر کہ اس کرو اللہ تعالیٰ بچے کنس والو دستار کنس کرو تنقید کنس کرو تنقید کنس کرو تحقیر کنس کرو تزلی نانا یم پن گوبر چھو یم ہشنایو یم پن کوڑی چھو یم ہشنایو ماجے ہشنایو کوڑی ہشنایو یہ چھو ذمہ داری عائد کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نہ ہشنایو اگر دبیو اش وراثت اہل حدیث ایس ووت یت مناظر تہ گم نوگام سندہ عبدالغنی صبن ڈفیٹ دسمت رحمت اللہ علیہ عبدالغنی صبس مقابل چھ آمت مولوی صب لہٰذا نوگام وراثتی مسلمان تین الحدیث اشو عبدالغنی سن واض بوزمت اشو عبدالقیوم سن واض بوزمت اشو بشیر صبن واض بوزمت رحمہ اللہ علیہ اجمعین اس کے ون مزید بوزن ضرورت مزید جماعت پکنا ضرورت مزید ہچن ضرورت یہ گو بستی اندر کمزوری ہز علامت یعنی بستی اندر کمزوری ہز تمو کر پن وراثت منتقل تہ کن مے کن تمو وج پن ذمہ داری نخ یہ ذمہ داری ون ثے تو مے یہ ذمہ داری کمی مٹ ثے تو مے اگر ثے تون پدرم سلطان بوت فارسی پدرم سلطان بس پھلن بادشاہ سن نیچو فستان خل سن نیچو مے مول یہ مے موج یہ مے بڑ بب یہ اب مجھے نہ سیکھنے کی ضرورت ہے نہ مجھے پھیلانے کی ضرورت ہے نہ مجھے اس مشن کے تئیں اپنے آپ کو وفادار وفاشار دکھانے کی ضرورت ہے جو کچھ میں نے کیا وہی کافی و شافی ہے لیکن یہ کافی و شافی نہیں ہے علاقہ کا تقاضا ہے کہ پھر سے اپنے علاقوں کو اپنے علاقے کو متحرک کیجیے پن علاقہ کریون ایکٹیویٹ ورنہ آپ سے پوچھا جائے گا کہ آپ کے آنے والے نسل نے اس مشن کے ساتھ کیا کردار دکھایا تمہن اس پر مشرب گومت مے اوسمت مول کن سات ریش تھو تمس آس پتہ ریش تہ دین تمس آس پتہ اجتماع تہ دین تمس آس پتہ میس جماعت یہ تاریخ تہ مین جماعتن پڑھاؤ تائ تمس پرژھو چون جماعت کیا سہ دپان مین جماعت یہ نوگام پہ نائک باغ نائک باغ پہ نوگام نوگام پہ نٹ پور نٹ پور پہ تمس آس باسان یہ مین جماعت یہ آپ کے لیے کافی ام پک فرشت پیش پروردگار عرض کر پروردگار تم جنت طلبگار تم جہنم نش منگن نجات اللہ تعالیٰ ون سارے کور مے مغفرت مغفرت لکٹ انعام کی عبد اللہ ابن عمر ساری پڑھو رضی اللہ فرمان مجلس بس کن ابزرو کر ات مجلس اندر اس کردار مبارک آئی جناب محمد رسول اللہ مجلس روزہ گھنٹس اڑس گھنٹس دون گھنٹن اللہ مگر مجلس اندر چھس بہ وچھان کیا نیر زبوئی مبارک اللہ لگا کت کردار مبارک بہ چھس زبوئی مبارک کس روئی مبارک کس نظر تھا بہ چھس وچھان این زبوئی مبارک کیا نیر بہ چھس مجلس مز گنزراو اک لٹ نہیں کیا دوئی لٹ نہیں کیا تری لٹ نہیں کیا چور لٹ نہیں کیا پانچ لٹ نہیں کیا می آتا مرہ بہ چھس ہت لٹ گنزراو این زبوئی مبارک دراو اک سی مجلس مز ہت لٹ کیا دا رب اغفر لی و تب علی رب اغفر لي وتب علي انك انت التواب الرحيم نوگام کے مسلمان نائک باغ کے مسلمان برشا نگر کے مسلمان نٹ پور کے مسلمان یہ علاقہ کے مسلمان مانی حسن منگن اور کچھ منگن اور چھ محمد رسول اللہ منگنے کیا چھ اللہ رب اغفر لي وتب علي انك انت التواب الرحيم مانے گو اے مانے رب مغفرت چی منگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تب علی میں کرمیون توب قبول انك انت التواب الرحیم اے مانے رب چوئی شکر اس پوٹ توب قبول کرن وول چوئی شکر ہم کرن وول مغفرت چی منگن ایک سی مجلس اندر ہت لٹی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
تمن اس ایڈوانسس اندر بشار لينفرك الله ما تقدم من ذنبك وتاخر ويتم نعمته ويهديك صراطا مستقيما امي باوجود اكسي مجلس اندر حق لك منگن توب حق لك منگن مغفرت پیش پروردگار اب اسی مولوی سبسکرائب کریں ان سے کر جم مغفرا کیا گسی کم کاشن کچھ بولنے سے کر جم مغفرا کیا گسی کم سٹھا میر چانے رہا مت چم غلط گومت بہ کت کر پن پان نہیں بہر اعتراف اندر پیش میں ژتہن ورین گومت غلط شیٹن ورین گومت غلط میں زین تو مین تو تول تو وچن تو بوتن گومت غلط مگر بس کر چانے دربار دار پات سٹھا میں چانے رہا مت چم مغفرت کو جم تل چھم بے ضرورت بے گا بیا چیز تھی شم ضرورت کیا سہل سکن رات کر زم تھو زم من مغفرت یل کور چھم ون چھم بیا خارز ون چھم بیا اختما ون چھ سے بیا خمن من کرن چانی دربار چونی کلامن ون کل نفس لائکت الموت موت ست ملاقات کر مگر یل میں وات چون حکم یل میں وات ملک موت رو قبض کرن خط بسی کرن زار پا ایشن عام گڑی کی ہے یل سے ابو داود خلق کتاب الجنائز پس یل سے بخاری شریف تک خلق کتاب الجنائز باب مرض الوفات یل سے خلق عائشہ فرماور رضی اللہ تعالیٰ عنہا یہ آخری تکلیف کو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تکلیف کے وجہ ترین دہنیاں چورن دون ہیکن مسجد وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ تاریخ شان بسوار دو کریاو غسل مبارک تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تافوس تیوں تمو ترایا پنس جسم مبارکس آب تھی سیرت چھوالن پس وارگو تروک پنس جسم مبارکس آب دیو تاک گیس کام بہت مسجد شریف پس ہوئے تھے مگر غسل کرنا باوجود اس نے جسم مبارکس سکت مسجد مزواد دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہیں تم یعنی ماجہ انہیں بولائے فرمو کہ تکلیف زیت ہو تکلیف انکر شدت اختیار ون چھو تو اجازت منگن امانت دار پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے امت چو ماجو اے میانیو گروا جنیو میں شن سکت ون حجر پت حجر پھیرنس تم چھو اجازت ون گزارا یم لمحات حجر عائشہ سمزی تو دی اجازت تو دیو اجازت ون گزارا یم لمحات عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سنسی حجر صدر سور میوا جون بھائی گزوما دبنا چھنکو نرج گزاریو پنی آخری لمحات عائشہ سندی حجر صدر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب یس عائشہ وانا دبنا سبچ سموچ کسموچ یمیس ماجہوند مبارکان ست جناب محمد رسول اللہ لال چورمت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم لال مبارکان سوچنا آب نیان اسک آب رلو پیغمبر قریب سسلم سندس دہل مبارکان اللہ اللہ تکلیف گو اظہار مسلمان آئی خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھندر عبد الرحمن بی ابی بکر تے خبر یا ابو عائشہ ابا بکر صدیق سننے چو ناو اس عبد الرحمن بن ابی بکر کو ابو بکر سننے چو رضی اللہ
یہ آو خبر مگر مسواک کرن کرن مسواک کرن کرن خبر نظر پی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ فرماون یہ لوگ چشمان مبارک کو وچن مسواک کن میں کر عرض مسواک کروا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون دہن مبارک وچ آواز اس گگن پست سارے مبارک کو اشارہ کجنو میں عائشہ مسواک چھو مسواک چھو شوق کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نیو بھائیس مسواک ات کر میں زہرس ہری بھج دس واپس بنیم بھی چھلوں دل نوم پن سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے انی دہن مبارک مسواک چاپن مگر دہن مبارک سے اس گمس تابت کام دہن مبارک حکم مسواک ثابت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی میں یہ حالت ہوئی میون مسواک واپس میں دودھ ثابت واپس میں نیو سکھ لال رڑو مسواک سے امہ پتہ پھرنو پن دندان مبارک پن دہان مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر جمعہ رات غسل کر بہ گا مسجد مگر پیغمبر کریم سس جسم مبارک سخت کم آسا لہذا نہ ہکن مسجد وات پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم عائشہ فرمان مین سی سینے مبارک کن سری مبارک مین سی سینے مبارک کن سری مبارک تھو اور آب پیالہ انو رسول اللہ آب پیالہ آب پیالہ پڑھن سورہ فلق سورہ ناس امہ پتہ پن دہن مبارک آب پیالس کن بڑا اس آب تلن ملن پنس روئی مبارکس جبین مبارکس محمد رسول اللہ اور امہ پتہ دعا اللہم اعنی علی دمرات الموت وفی روایت اللہم اعنی علی سکرات الموت ایمان رب موت کی سختی نشی مدد منگل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون تو میں چند کتے صدق وچن کنی مز مجر رئی چون تو میں چون کنی جائی پائی پت رئی یش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمن صحابن تی وناو فرشتن تی وناو اللہ جبریل اس کے آوان میں یہ خدمت اقدس سندر گسر ایسے ادب اس آوان ملو ہوئی یہ شکن عام انسان اس نے کیا سنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب سے بنا ہوں نے اوہ یہ قاتل شکرن اوہ یہ کلام شکرن یارو یہ کلام شکرن لو ترفعوا اصواتکم فوق صوت النبی ولو تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشکرون ان آواز زون بلند کرن کی آواز مبارک جناب محمد رسول اللہ اس مجلس میں جو عام پوٹ کلام کرن عام پوٹ گفتگو کرن اس مجلس میں جو ملوں جی نظر تھاور اس مجلس اندر چھ آسن نمائند حیثیت تھویت محمد رسول اللہ اگر مجھے خیال تھو تو اگر وہ عام پوٹ گفتگو عمل ایسے کو مجھ اکارت زائع تو ایسے پتہ لکھ بڑی کلام کرن سکتے ہیں کہ عمل زائع اللہ اکبر بھنی آز کوش وانو یوڑ حدیث مبارک چون کال فلانی کال فلانی کال فلانی یوڑ وانو اس کال رسول اللہ سو دے پیر سبن چی ونم مفتی سبن چی ونم فلان سبن چی ونم فستان سبن چی ونم یہ تی داو نبر ان تی دید بیت نسی سوی درج یس درج تو مقام دید ربن جناب محمد رسول اللہ خوشون کلام حکن وزندار کون فرمان ہک نہ وزندار ایک کس فرمان اس جناب محمد رسول اللہ تے چھ سارنی ہم کلام کمزور تو نہ تے چھ ساری سارن دل کرن وے ساری چھکن وے یل برہ کن یہ فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ ذات مبارک تش رب اس مگر پروردگار میں کری سے موت چی سختی من پن مدد اخری وقت ساندر پن مدد
مولوی صاحب تہ چھ ونان سال سکن رات کر زم تھو زم من بشارت رحمت ازبائی جنت مول موج دون دون ترین دون ورن دون پانچن دون اروان جن تاد کھوت زیادہ گزار عدت وفا ثور مگر حساب کنسی زینس حساب جواب قدم کولو قرار قبر مزم تار مگر پہ بیاف منزل سہ گئی میشر منزل اکوئی مین سے آفتاب دور پتہ آفتابک میر اس بیان کرنا راویم تر پانے بیان پتہ یار میں معلوم یہ یت پہ نائک باغ پہ نوام تام اس میر کنیش سمیر یہ سرم سجون زیچر کور بیان یوتھ آفتاب انسانیت نی دور اور خائی تیوتا انسانیت روایت اندر آمت ستت غزوت ستت غزو عرخ زمین تل پہ کھس زمین گریک پہ رٹہ عرخ علام قدر اعمال بدملی تیوتا ورس عرقس اندر نیائے پروردگار ربیت جماعت نجا سانین والدین نجا امین یا رب العالمین مگر سب زار پار کر ام سات تر مے عنایت سہ عنایت کیا نصیبہ کوثر کر وچھن خیر الورا باجمل اسا مقصد مغفرت دویم مقصد اتھ سر پہ اختتام کیاز وقت تہ ہوتم ژیر گھن صبح چھ مہد مے تیاری کریں تہ تن پن تیاری کریں ام پہ دویم مقصد مقصد گو مغفرت دویم مقصد گو تک پروگرامس تعین پن بوئے حساس بناؤن بیدار بناؤن اس پروگرام امانت دو کتاب و سنت کے حوال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کافی مے آو پروگرام سمجھ یہ کافی مے آو پیغام سمجھ یہ کافی مے آو منحل سمجھ یہ کافی مے دت پروگرامس پنس گرس من جائے یہ کافی کی مے دت پروگرامس پن انڈیویجول کریکٹرس اندر جائے یہ کافی کی کافی یم سات یہ پروگرام ث واتن تمن تام تام واتن حکم کور نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر چانے ذریعے نائک باپ کس مسلمان سن ذریعے نوغام کس مسلمان سن ذریعے نیٹ پر کس مسلمان سن ذریعے اگر لا یهدی اللہ بک رجلا واحدا خیر لک من حمر النعم اگر چانے ذریعے ایک سی ہدایت وقت حال پروردگار اکوئی رتس بنائک سے ٹارگیٹ اخ بین موز بناون بہ بین موز رتس محنت حس کرو ام خاطر کرو کوشش آگو کہ اخ چلی مسجد اندر آج حالت سوئی اگر زو صفو آسان پت روزن اکوئی صف اس دم صف آسان گنک صف ول ویم وی تج تھپ تو بس یہ خوش گھن آگو اخ جوڑ ہون اخ ان ہون اگر اس پن پان مز یہ منحج گئی سستی تو کمزوری اندر پیش کرن تیل گھ زان پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کورمت بیان فرمو کہ یت اسلام یہ بی حالت اس حالت اسلام ابتدا اندر یہ تم حالت شکار گھو پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ اسلام آؤ تجربی حالت اندر بدل اسلام غریبہ
وسيعود كما بدا غريبا فطوبى للغرباء يا الاسلام از گس بي اجنبي حالت پتا چن ونن هي سن بڑ باب سن پردا دا اسي وار كتا تامت اس پرن لا اله الا الله كتا ستام اس ونن منهج سلف چکات كتا ستام اس ونن قال الله چکات كتا ستام اس ونن قال رسول الله صلى الله عليه وسلم چکات الله اكبر تیوت گسی دنیا سوار اکس انسانس تیوت گسی مال و جائیداد سوار اکس انسانس تیوت گسی اکس انسانس دینار و درہم سوار امس گسی پنن ریسپانسبلٹی پنن ڈیوٹی ٹوڈس ریلیجن ٹوڈس اسلام یہ گسی امس مشرا یا زبر ونچا مے مٹی خود یا زبر ونچا مے مٹی خود امسن مطمئن نظر امسن تارگ امسن ہدف کیا آسی امسن ہدف آسی دنیا ان سن هدف آسی دینار ان سن هدف آسی درہم ان سن هدف آسی مال و جائیداد ان سن هدف آسی دنیوی اونچ ان سن هدف آسی یبای مگر اسلام چھنا اتکار دارس پر گومت پنن فالوور تراون کے پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم تراین پنن فالوور اتکار دارس اندر کے رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو حجۃ الوداع کیا کرو حجت الوداع تو بچو یور گسی تو چھو زانن وے مسلم کتاب الحج غالبن چھو حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالی عنہ شاید چھ تیمے کرن جابر بن عبداللہ شاید رضی اللہ تعالی عنہ راوی حدیث فرماون یت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم طویل خطبہ دیت تاکہ فرمو حجت الوداع کس موقع پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فنن یار کیا فرمو نے انتم تسالون عنی فما انتم قائلون اے پرسنے متعلق پروردگار تو کیا دیو جواب پیغمبر صلی اللہ علیہ وسلم چھ پنن یارن پرسن تویل میں متعلق روپ پرس تو کیا ہوئی جو یمو نشہد انک قد بلغت وعدلت ونصرت اس دمو ساری گوی تو کرو ان مش چھ قداری تو کرو مکمل تبلیغ تو دتو مکمل تمیز کائنات تو کرو مکمل نصیحت پیش کائنات یہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چھ یہ گوی ہی بوزن راوی کرن بیان پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کو کردار پیش گوڑ چھ تولن پھلے گنگشت مبارک کت آسمان اعلی ہس کو ام پت چھ لکن کرن اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد پروردگار گواہ روز پروردگار گواہ روز پروردگار گواہ روز یم چھ دپن ژے کرس پنن مشی چھکا دائی گی اگر اس متعلق پرسنی یل چھ سبن پرسنی مے سبن پرسنی تبی بہن گنڈن مز کس گنڈو دینس نہیں صرف کرن درس قرآن اس مز بیوٹھ مدزا درس حدیث بیوٹھ مدزا پنی مستقبل سوچ مدزا اما نائر باغ اسندے درس گا چلن اچھا لک آفٹر کرن ہوئے اچھا سلیبس مکمل اچھا پرزگور کرن ہوئے اچھا احتساب کرن ہوئے یہ وچھن کہ میون مستقبل چھا یہ مثال اللہ تعالیٰ نے یہ صلاحیت چھ دزمت سوچو کمپیٹیٹو ایگزام کوالیفائی کرن سوچو بڑے بڑے ایگزام کوالیفائی کرن سوچو بج بج کوچنگ سینٹر اندر کوچنگ پن مکمل کرن مگر یہ تمس بیسک چھ اسلام پرسن یوان تمس اس اسلام اس نہیں یم سات مول چھپن سات الرٹ گسن ہمسائے چھپن سات الرٹ گسن پتہ چھ امس پرسن یوان تو تروس اس بناتس انٹرویو یہ سید اسلام آباد چلن چھ بہت اس تمو نمت دبو ضد کر کی چن کوڑ تک اس وائی وائی تو ریٹن تے بوس اس اکس بچی انٹرویو کرن میں تو تمس تم گب دبن بشس نے ہکن کوشر بولے زیادہ کی بشس کرن آئی کین سپیک ان انگلش ان اردو آل دے میں تو مس کوئی معاملہ چھ سکار اردو حسن درکا سکار انگریزی حسن درکا میں تو مس چیک شب زانن اباؤٹ اسلام دبن بش زان فلی آئی نو فلی اباؤٹ اسلام میں دمس اچھا الحمدللہ میں دمس وان سمیون گوبر کلمہ طیب کتھول وان سمیون گوبر کلمہ حق کتھول وان سمیون گوبر کلمہ اسلام کتھول دبن کلمہ اسلام چھوان الحمدللہ رب العالمین یہ ایسے صدہ ورش یہ ایسے شرح ورش کور امی شنو منی یہ پتا کلمہ حق کلمہ اسلام کلمہ طیب تو سوزو گوار کرسو یہ حالت مجھ میں نگاری چھ یہ حالت مجھ چانے گارے چھ سبن ماں کہرن یہ مقدم یہ لگے یہ چلنے والی بات نہیں ہے کہ ہم نے اتنا اس کے لئے کیا اتنا اس کے لئے کیا حدالہ شکر مانی دیسی
تلك أمة كانت خلت لها ولكم ما كسبتم ولا تسألون عن أسباب الجنة. شو قراني مجيد وأنا سورة بكرة. تلك أمة كانت خلت لها يا جماعة قدرت دي مرمي أنتي يدي ما قربت تهم تسيب حياز واتين يتعاني وطراني وقربت شو تبو قرب بني خطر آپ لوگ سوچئے آپ نے کیا کیا آپ نے اسلام کے لیے کیا کیا آپ نے اپنے علاقے کے لیے کیا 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 یہ بات آپ کے لیے اور میرے لیے زیبا اور شایع ہے کیوں انتہائی سے یت علاقہ سندر نوگام نبر امکان خطیب امام میں نے امام انت خطیب انہا تک گئے سے امشمین عزیز شبیق میں نے جگری حصہ مگر یہ علاقہ تاریخ ہے سے حق وری تت علاقہ سمن گسن کم از کم اگر وری اس اکوئی خطیب تھا اکوئی امام تھا کم از کم گسن حق خطیب تھا حق امام آسن تھا گسن آسن یہ علاقہ تاریخ ہے سے حق وری تت گسن آسن حق خطیب تت گسن آسن حق امام تیار تت گسن آسن حق سکالر تیار لیکن حالت ایسی بنی ہوئی ہے کہ اش پنن ادارہ آز اش پنن ادارہ آز تمن حوالہ کرنے خطر گمت مجبور یم میرے خیر خواہ ہیں میرے بزرگ ہیں میرے محترم ہیں آنریبل ہے اسپیکٹیبل ہے مجھے کسی کا کوئی گھیلا نہیں ہے نہ شکوا ہے یہ جماعت کبھی کسی سے نہ روٹھی تھی نہ روٹھی رہے گی نہ روٹھی ہے یہ جماعت ہر ایک کو اپنے ساتھ چلانے کا کردار رکھتی ہے ہم نے کبھی اپنوں کو نہ دور کیا نہ کرنے والے ہیں ہم نے ہمیشہ اپنا دامن پھیلایا اور کہا کہ ہم سے غلطی سرزد ہوئی ہوگی مشتاق احمد سے غلطی سرزد ہوئی ہوگی لیکن ہم ماضی سے سبق حاصل کریں گے اور مستقبل کو اکٹھے تعمیر کریں گے نو گام سندر اگر جمعیت اہل حدیث اس کو تو ہیت کمدوری آئی سے کبھی نا ایک باغ سندر جمعیت اہل حدیث جمعو کشمیر اس آئی سے سابقا کمدوری دنوں دوانی گو مچی کیا ہمیں معاف کرنے کا ابھی مادہ بیدار نہیں ہے کیا ہم ساتھ چلنے کے لئے اب بھی تیار نہیں ہے کیا ہمیں یہ کردار حاصل نہیں ہے کہ ہم اپنی وراثت کو مزید مستحکم اور مضبوط کرنے میں پیش رہتے ہیں اس روزہ برو برو ات پنس وراثت اس مضبوط کرنے کا کیسے جمعیت اہل حدیث جموں کشمیر اچھن لکٹ پروگرام اچھن لکٹ پروگرام علاقائی پروگرام سر آنکھوں پہ چشمی ماروشن دل ماشات مگر ہم جمعیت اس پروگرام چھو وہ آپ لوگوں کے پروگرام وہ ملت کے پروگرام ہے جمعیت اہل حدیث شدامز زنورن ہسپتال بناو نے بناو زورب احمد بنیو بناو اس انشاءاللہ جمعیت اہل حدیث جموں کشمیر ٹنگ مرگ روڈ اس پر ماغم تو ٹنگ مرگ اس درمیان ست کنال زمین رابط کرنا ہم جمعیت اہل حدیث ات روڈ اس پر تیسا ات ہسپتال تعمیر کرن کرو نا جمعیت اہل حدیث جموں کشمیر پلوان کس علاقہ پسند رکھ سایب نو کنال زمین رابط کرن دبنا بنایو کوڈن ہن خطر اخ ایریل اخ ماڈل سکول اخ بیشت دبنا چون طاق تھی اس کے پر بناو اشی اپلے کلیت سلپیا بنین بنان ڈائیگناسٹک سینٹر ٹرانسفر دو مسلم یونیورسٹی بیش مختلف علاقہ اندر مختلف پروجیکٹ سکول میں اشی بناتے ان کے نصور پونس چلن اشی بنین ان کے نصور چلن اس کے پر حکو نو اخ سکول تعمیر کر لیکن تاشن فکر بارنے زور رفت کیے میں شی راول پورے سندر زکنال زمین تیمائی کنیو زکاروری نیو بنو بسو ابن مشر اول پوری سندر زکنال زمین تیمائی کنیو زکاروری نیو تو بنایو کوڑن ہن خطر بیا بزرگ کو تیار ابن مشر سبتت کنال زمین تا بچو یک لائی دوتا الحمد بیا بزرگ کو تیار ابن انگی سبتت کنال یک لائی گوتا لوگن ین بوکلا ہٹین لیکن فیس بک اس پر دیمشن اہل سنت والجماعت یاد کیا ہوئی یہ بوزن چھ خاص کم چھ ونان یم چھ اہل سنت وال جماعت تم ونان اد کیا ونان تم چھ اخ ادارہ چلاؤن سندر تے واریا مزاحت مزاحمت لبن اش اللہ تعالی یوری کر تم چھ اوی دپن لوک کسی من نسبت زم گس تم چھ اک دو دپن یم چھ اولیاء کرامان بے دوش دپن یم چھ درود پڑھ بے دوش دپن یم چھ ذکر کر بے دوش دپن یم چھ ابو حنیفہ اس کلا بے دوش دپن یم چھ امام شافعی اس خلاف نعوذ باللہ حالانکہ اگر مانا کہ سلف پڑھ متاس سائن مبادیات من ائمہ دین ہند احترام اس ابو حنیفہ اس تنقید کر شیخ نار الحدیث اس کے اس امام شافعی اس تنقید کر شیخ نار الحدیث اس انفرادی طور ہے کنیا کتاب لکھت انفرادی طور اگر کان کتاب لکھے امی ایسی کتابی اندر کان تیوت لفظ میں خمد یو سہوٹ آسی گم یہ بیت اہل حدیث اس سے بری تھی اور بری ہے اور بری رہے گی ہم نے کبھی ائمہ دین کے احترام میں کمی
کسی کا کردار پیش نہیں کیا، ہم ہمیشہ ائمہ دین کے احترام کرنے والے تھے اور قیامت تک احترام کرتے رہیں گے۔ البتہ ہمارا ایمان ہے وہ معصوم نہیں تھے، وہ بشر تھے، ان سے صحیح بھی اور غلط بھی سرزد ہوا۔ معصوم اس حقوئے صبح محمد الرسول اللہ پر پتوے نے سیم چھن اہل سنت والجماعت آپ کے فیس بک پہ یہ اپلوڈ کرنے سے ہم گھبرانے والے، ان چیزوں سے ہمیں دل برداشت نہیں ہوں گے، ان چیزوں سے ہم دل برداشت نہیں ہوں گے۔ کیا ایسے مگر زوجی سکا شکر یہ حشر یہ میں اشتی مقمدا و مقصد ولی اسی مپنس پنس پانس سام پر کرو پانی براس مستحکم تو مضبوط کرنے کی کوشش یہ علاقہ چھو واریہ کال ہے روشن سپود ہو یہ مش روشنی گیس دوبارہ پرسی کہہ دی یہ علاقہ سپنی پر چھ آز پھر کئی باطل آتے نظری پھر کئی باطل آتے نظری۔ میری مراد انٹیلیکچول کلاس کی طرف ہے، ان سے میری گزارش ہے اللہ آپ سے پوچھے گا یہ کیسے ہوا کہ پھر کے باطلہ یہاں پر نمودار ہوا، یہاں پہ شرک بیرت کا عروج نظر آتا ہے، یہاں پہ قادیانیت نظر آتی ہے، یہاں پہ قادیانیت نظر آتی ہے، یہاں پہ غیر اسلامی افکار نظر آ رہے ہیں۔ کیوں؟ اس کا ذمہ دار کون ہے؟ اس کے ذمہ دار آپ سب ہے۔ ان چیزوں کا توڑ کرنا آپ پہ ذمہ داری ہے، مجھ پہ ذمہ داری ہے۔ کہیں یہ زہر ہمارے گھروں تک نہ پہنچے، کہیں یہ زہر ہمارے گھروں تک نہ پہنچے۔ شسروں پہ ذمہ کرنا بار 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 پچھو نوجوان ونن دپن چھو دوڑی وچھن اسلام کیے، پچھو نوجوان ونن نماز وچھن اسلام کیے، پچھو نوجوان ونن دپن چھو عیسیٰ علیہ السلام سن تذکر چھو زیادہ قرآن سن محمد رسول اللہ بار بار یہ اشکال یلتا ہونے چھئے ون بچے دین کی بچے سوئن کر پھر کئی باتیں لیں شکار یہ ذمہ داری شتہ پٹھوئیت سبدن یہ ذمہ داری شمیہ پٹھوئیت سبدن بہنگی شی بانگ پارے نماز کوئی کیا یہ یہ ذمہ داری ہماری ہم نے آزان دی اب آپ کو سوچنا ہے اب آپ کو اپنی طرف دیکھنا ہے یہی یہ میں اجتماع مدعا و مقصد اللہ تعالی دین بوز نہ پت عمل کرنا ضروری سنن کبیر صغیر پر کریم مقدر سنن عبن کریم پر دوش یہ محسنن یہ علاقہ ست میں رشتہ جوڑ ان چن کس قبر اندر ال برزخ کے اندر میں مراد چھ مولوی جمال صاحب اللہ تعالی کریم تم سے قبر تے پر نور تم سے لحد پر نور ہم بغیر یہ علاقہ یہ بزرگ شخصیات یا لقب یہ بڑے گزرے میں اللہ تعالی کریم تم سے قبر پر نور لحد کر تک پر نور دعائے شفا خاطر چاہت رب اطرپی دعائی خطر بیشی یہ کیوں تمام انتظامی کیوں یمو ممبرو صدر محترم انتباقیو انتہائی زیادہ لول تجذب حمد یہ پروگرام استئی اللہ تعالی کرنک عمیق نعمل بدل دنیا و آخرت صدر آتا یم پرین صدور چھ گزرے متیا زند چھ ونکنش چھ صحت کن کمزور اللہ تعالی ولی انتیمن تی عزت دستار وقار دستار کامیابی تکامرانی ہون دستار ساری مسلمان جویز حاجات کرن روا ساری مسلمان کرن کامیابی تکامرانی آتا محجور نگر سندر چھ اک دینی اجتماع 53318 سنڈے مغرب تو عشاء یہ جمعیت اہل حدیث جموں کشمیر اک عالم تا اک عزیز تو شفیق حسن مولانا بلال بن عبداللہ السلفی حفظہ اللہ امس تکر روش باقی علماء سان پانتی کے پیور سرمی علماء کریم روش یم چھ اسے تاج آسن یم چھ شوب آسن یم علماء یم انگیس قدر کریں قدر کریں ذات زون جلال حضرت اللہ جل شانہ ہو جل ذکر ہو مختلف اطراف اکناف پر یہ ناد بوزید چھیون چاہے پامپر پر چھیون چاہے یا پور ایسے مختلف علاق پر پانین یم عزیز تو شفیق چھیون یم سرمی کریں خدمت پنے دربار قبول کا حسان ایسے سان اشی تو ہنی مشہور ممنون یمو یہ تنسی اجتماع کامیاب و کامران بنان سندر کلمے قدمے سکھنے در احمی یہ تنس معاولت کر امام محترم سان خطیب محترم سان باقی اللہ محمد تو تیسام این انسان و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔